ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئين. ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئين. تن تني سين ڪٽ، اڏا ڏي پکڙا. Subscribe now and press the bell icon. Never miss an update. ڇا ته سٽون آهن ڀٽ ڌڻي بادشاهه جون. پاڻ فرمائن ٿا ته ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو آهي جو ڪنهن سان رڳو ويهجي، ڪنهن جي صحبت ۾ ڪنهن جي ڪچهريء ۾ ڪنهن جي ڀر ۾ رڳو ويهڻ سان ئي مسيحائي ٿي وڃي. پاڻ عام طرح ڊاڪٽر وٽ ويندا آهيون، هن کي ٻڌائيندا آهيون ته ڀئي هتي سور آ، هتي تڪليف آ، هتي تڪليف آ. پر هتي ٻڌائڻ جي به يعني نوبت نه ٿي اچي. ويٺي جني وٽ ڏکندو ڏور ٿئي. جيڪي ڏک ڏاکڙا آهن، تڪليفون آهن، دور ٿي وڃن. پوء تن تني سين ڪٽ اوڏا آڏي پکڙا. پوء ڇو نه انهن جي آڏو وڃي پکڙا آڏي ويهجي. ان جي ڀر ۾ اچي ويهجي نه. سو اهڙا به ڪي آهن. هن ڪل جڳ ۾ ڪاپڙي. If you like the video, please click on the like button, write a comment, and subscribe to my channel.